عبيد من خطاياهم إلى الرحمن رفعهم عليهم حين تلقاهم سكينة. نن بحر طريقه سر أهل باطل لغياري تبلغي جماعت خلاف او مونگ ها خپل تبلیغیرونو ته وایو انشاءالله مونږ ستاسو رضاکاران د دیوبند دغه خادمان سپایان انشاءالله څلېرش ګینټې ستاسو په شا ولاړ دي. کلم چې یو سړی ستا باندې ټاپه لګئ په شیخ الحدیث مولا زکریا نور الله مرقده باندې ټاپه لګئ، کله یو سړی زما اکابر یادی انشاءالله څلېرش ګینټې نوجوانان احناب خادمان د دیوبند روحاني بچی ناست دي انشاءالله العزیز. کار تاسو کوئ چې کله د مناظرې ضرورت پېښېدو انشاءالله مونږ موجود یو. کال دو مخ کی یو ڈلا راپور تشوا خپلو کمرو مدرسوں کی کے ناستا چلنجلے ورکلا یرد عوام و تبلیغ پہ اسلام کی نشتی یرد جاہلان و تبلیغ پہ اسلام کی نشتی دا مناظرے چلنج را گئے پتاسو بدا خبر پٹائی زستاسو تارو کی نندا خبر کل عام کے والغارم ما یو زینم آپ سونو زگونو کی بجلسو کی دو کارو مسلسل لگے ہم چی چلنج کمو خلکو را طرف نراغلے دے دا پیخور نراغلے دے دا باڑی نراغلے دے دا تیران نراغلے دے چی اسلام کی دا عوام و تبلیغ نشتی زویم تانا مناظرے چلنج ورکل خپلی کمر کی دے ورکل دے زکول عام پا جلسے کی قبلوں زویم تاریخ تیم زیستا دا خوخی بسم اللہ کا رازہ کی نچے مونگ ثابتا اشتے کا نشتی انشاءاللہ زرا قرآن نصوص پیش کما چی قرآن نصوص سوئی دا نبی علیہ السلام احادیث سوئی دا نبی علیہ السلام دا صحابہ جن راواخلو لنگ دا تاریخ کتابون ہم راواخلو الت صحابی اسلام راوڑی خپل قوم تزی اولی لیسلام طرف تا دعوت ورکے اسلام طرف تیرا بلی او ماوی لہا عجیب خبر دادا عجیب خبر دادا نوی ملیان رالا نوی نوی فتوی رالی نوی نوی ملیان رالا نوی نوی فتوی دا عوام تبلیغ نشتے لگ ستاسو نتاسو علماء طلباء ناسی دا زمون معزین جراشی دے وی حی علی صلاح حی علی الفلا دا تبلیغ دے خلق نیکی طرف ترا بلی کنی را بلی وز بیا با منگ اوائیو چه دیلم بریلی ملیان را وستل پکار دی عوامو تدا حق نشتی دا جون یو یو میدان برا تنگ که زیو مخ کی رست سوچو که بیا چلنجو نورکا مخ کی رست سوچو که بیا چلنجو نورکا عجبا خبر دار عجبا یو انسان اللہ علوم کی عقل تیواخلی یرا ریکارڈنگ راگ پروس کل چل تغریبان کمرو کی ناستی کمرو کی ریکارڈنگو نیکلی دا عوامو تبلیغ نشتی یرا تبلیغیان دا جماعت نا اوباسا ولی اوباسا دا تبلیغیان و دا عوام و دا جماعت نا وستل و ادا دا علی صاحب رضی اللہ عنہ سنت دیزویم دا پالی رضی اللہ عنہ من افتراء دا دروغ و کذابن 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 اہاں علی رضی اللہ عنہ روایت سدے لاول خو توفیق نمیلاوی گی چی دا علی رضی اللہ عنہ روایت راواخلی دا علی رضی اللہ عنہ روایت الفاظ و تخپل مانا ورا غستا والخپل مانا ماغ روایت واو رزدو پر اس کل پا آڈیو باندی چی کم بریلیانو ریکارڈ کلے دے وی علی صاحب جماعت تر آگے تلبیس تا اگورا دجل تا اگورا چی دا کل پوری تلبیس نا شوے دا کل پوری دا دجل نا کار نا دے آغست شوے تا کل پوری دا عربی الفاظ و معنی نا دی گڑی وڈے کلے شوے دا اگا وقت پوری دا مدعا دا بدوقت نصابی دیگی دے وی علی صاحب جماعت تر آگے علی صاحب وہ کہتا ہے وہ امی صاحب جماعت کی تبلیغ کئی میں ویسا پورا چلنج سرویم کہ یو امی سڑے والاڑے تبلیغ کئی ما تا چام ستاسو تارو کی زی اعلان کم تپاسیرو کتابون تا رجوع کئی زی ما شپورس کتابون سر واسطہ دا امی سڑے والاڑے تبلیغ کئی ما تا دا الفاظ چا وقت تا زمان لس لکھ روپے انام دے دقی باندے ہاں دروگو را حفظ نباشا دیو سڑے دروگ ہوئی دا دیر اسلام یا شعبن ناقص کئی دا غیر پر بخام خواہ دروگ ہوئی علی صاحب جماعت ترا گئے یو اغیر او گختو ورطوی تالا دا ناسخ منسوخ احکام درزی دا ناسخ منسوخ احکام درزی دے ورطوی نا ورطوی اوزے بیدتی زمان دا جماعت نا بدی الفاظ سر دے روایت کئی ما خپلے کتابونو تا رجوع اکلا امام قرطبی رحمہ اللہ تفسیر قرطبی اولانی جل سپا 300 باندی بیروت چاپ کی دا روایت نقل کئی امام سیوتی سے برای مولاد تفسیر در منصور کی نقل کئی صاحب تا الناسق والمنسوخ دا روایت نقل کئی روایت سدے علی رضی اللہ دخل علی رضی اللہ تعالی المسجد
علی رضی اللہ عنہ جماعت ترا گئے یو سر فإذا رجل يخوف الناس یو سرے بے خلق کیا رہی پہ جماعت کی فقال ما هذا علی رضی اللہ عنہ فرمائے ولدا سوک دے سکے فقالو جواب اور لور کو رجل یذکر الناس یو سرے بے خلق تا تذکیر کئی تذکیر ماوی دے تذکیر مانا ندر زیر تذکیر مانا تبلیغ کول دٹول نلوی جہل دگرے قرآن وی ولقد یسرنا القرآن للذکر فهل من مدکر یو ذکر پا مانا دا قرآن دا درس سر رازی او زیم پا دگر روایت چا پخپل دلیل او قرینہ موجود دا دا ناسخ منسوخ احکامات دا درس سر تعلق ساتھی کر واز و نصیحت سر تعلق ساتھی اس سر تعلق ساتھی جی درس سر دا واز و نصیحت سر ناسخ منسوخ تعلق ساتھی دل تر تذکیر نہ مراد اغا دا قرآن درس تے ہاں کر قرآن درس نشی زیاد نزیاد واز و نصیحت تے یو خبرہ علی رضی اللہ عنہ فرمائل بل نا لیس بی رجل یذکر الناس دا خلقو تا تذکیر نہ کئی بلکہ دے سوئی خلقو تا انا فلان ابن فلان زب پلان کے دا پلان کی زویما فعرفونی ما او پیجا نئی فارسل ایلہی علی رضی اللہ عنہ کس ولی گو دے رو اختو چکل دے راغے دتا وئی تر ناسخ منسو احکامات تالا درجی دے ورتا وئی نا وئی اوز ابی دیتی زمان دے جماعت نا روایت دا دے روایت دقا الفاظ دی راغے بھئی ترجمہ دقا دا ماوی یو خود تبلیغی حضرات جماعت کی واز و نصیحت یا درس نہ کئی تبلیغی حضرات و اخپل و علماء منا کلی دی جتا سو مسائل ما بیانو اس طرف ترغیبی خبر رکھوئی بس دوی ماوی لا عجیب خبر ادالا دا تبلیغیانو ہو کہ یو مشر امراش مرکز کی حاجی عبدالوحاب سے برا گئے مولا تاریخ زمینی سے دعوت برکاتوں والی رکھ تبلیغیان دام نہ کئی چراغت تعروف ہو کی بس یو ملمر آگلے دے ملمراش مائک تکینی بسم اللہ ہو کی شروع ہو کی چند تاسو مرکز تا تلی کی نہیں تلی یار ٹول مرکز دلار جی بخبل ہے اوی نہیں چی داخل اگزا کئی دے کمو نظریات ہو دے کمو عقائد و تبلیغ کئی ہاں تبلیغی جماعت والا تعرفونا نہ کئی دریب ناسخ منسوخ یو مستقل علم دے ستاسو پتارو کی زنندہ خبر کوم زکولاو پریدم ناسخ منسوخ مستقل علم دے نن کب پاکستان کے دودری علماء چرتا شیخ الاسلام مفتی تقی عثمانی سے دامت برکات عمر یا نور خال خال دودری علماء ملاوی کی چپری پن کے عبور لری زب چیلنج سرویم پا پورا جل پشاور کی پا پورا جل پشاور کی کہ کم ملا دا داول لری چی زد ناسخ منسوخ پا طول احکام باندی عبور لرم زویم تاریخ تیم دی دے وخی زید دی دے وخی دو گینٹے مونگ دے دیوبن خادمان سپایان کینور سرا دا ناسخ منسوخ دا احکاماتو تا پوست زکوم کہ دل نور جی نو بیا زمان سوال دارے دا خبر تاسو تبلیغی جماعت پس یوازی ولی راغست رے یار بیا تاسو مدر سنو بن کے خبال جماعتو نو کی کن یوازی تبلیغی جماعت والا پس مولی راغست رہا تبلیغی جماعت والا خود درست نہ کئی جماعت کی مرکز کے درست نہ کئی دلتی ترغیبی خبر کئی صرف دے ترہیبم نہ ترغیبی خبر کئی صرف تبلیغ والا دا پارا تا زابطی رہا واغست لی خوچ اکل ستا مولیان ستا شاگردان جماعتنوں کی کین آستا دا قرآن درست ہم شو روکلا دا حلال حرام و مسائل ہم بین اول شو روکلا اغیلک دا حلال و حرام و مسائلی نورت لی بے پاگی اس طرح گیر نکے اوز درہم زدہ خبر کوم اہل بدت پالٹی چرا شرکیات یو گنگ کے مبتلا دا زویم دا سند دا تحقیق انشاءاللہ دیو تا تروس پوری توفیق ملاو شوی ام ندے و تر قیامت اب ملاوی گیم نے انشاءاللہ دا اسماء و رزال دا کتابون اس رستاسو سوا ستا زویم دا روایت اولنے راوی روا ابو البختری عن علی رضی اللہ عنہ دا روایت اولنی الفاظ تقریبا ما بیگا طول کتابون وقت طولو کی امدق دی بلہ حص سلسل نشتی او دا ابو البختری ببارکی حافظ ابن حجر رحم اللہ تہذیب و تہذیب دریم جل صفحہ نمبر 88 ددر ترجمے لان دلی کی ابو البختری دہیسیز دا علی رضی اللہ عنہ نے دے اورے دلے لم یسما من علین شیئن دا علی رضی اللہ عنہ نے ہیسیز نے دے اورے دلے پتور دے رسال باندے لگیا دے زیوم لاول سما ثابت کا خواہاں بدعاتو کے لن پروتی تا تردیس زنو توفیق چرت ملاوی گی ستاکار صرف دادے چرا وائزانو کتابونا رواخ لپتور دواز ممبر باندی کیرا خواہاں چکلت دیوبن بچی چڑے انشاءاللہ بیا بردیس زنو سر واسی تر رازی انشاءاللہ خام خوابتی بیا رازی بیا بردیس زنو تفتیش کے انشاءاللہ دا بیا ثبوت پیش کے برحال محترم او نن یہ بلن نوی مسلم پکرال بلن نوی مسلم
دریو کالونا مسلسل مونگ پا مائک باندی لگیایو پا جلسو باندی لگیایو چی کم خلق دا خبر کئی دا عوامو تبلیغ نشتی زویم تاریخ تیم زی وخائی مدرسخ پل وخائی انشاءاللہ مونگ تا ہوئے اغورز بانی مونگ داری مدرسی تطلول تیاریو مناظرے لتیاریو مونگ ثابتو انشاءاللہ کستاسو علم کی نئی دا خبر در تا مونگ ثابتو تاسو رجوع کئی کستاسو پا علم کی بیر دجل نو دا تلبیس نکار ولی اخلی اللہ لب جواب نور کوئی اور دویم بلا مسئلے را واغست دے تبلیغ والا ببارکی یرا تبلیغی جماعت والا پدی ممبر ودری کی پدیزی کی ودری کی غلط عقیدہ بیا نہیں الگ سے غلط عقیدہ بیا نہیں تبلیغ والا وہ دلتے ودری کی وہ الگ دا اللہ نہ دا کی دو یقین او دا مخلوق نہ دا نہ کی دو یقین وہ دا کبری نظریہ دا سورج مخ کی پی خبرم رالا ما پی الحمدللہ بار بار کسان ولے گل مائم مناظرہ پی جوڑا کئی چھ مونگ دنیا تا وخایو چھ خم کم خلکو دا توحید والا نظریات مغوی تا شرک پا نظر رازی چھ دنیا تا اخیار رکو خو ہاں چھ کل خپلو کم رو کی کینے بے چھ لنجونا چھ کل میدان تا بیا خبر راشی بیرے گدر پشان تے لکی ڈنڈا کی وہ تختی را غزینا دا اللہ نہ دا کیدو یقین دا مخلوق نہ دا نہ کیدو یقین دا واوری کلاو گوگن سر واوری دا زمون دا دیوبند نظریہ دا زمون دا اہل سنت والجماعت علماء دیوبند نظریہ دا زمون علماء چکل دا الفاظ استعمالی عرص اللہ کے مخلوق حس نشکے والے دا ما فوق الاسباب مراد دے ما فوق الاسباب ہر سسوک کئی ما فوق الاسباب کئی و انسان عقیدل رچ بندم سکے والے شدارہ کوپر او دا شرک نظریہ دا کلچ زمون عوام تبلیغی جماعت والا دا لفظ وی دا الفاظ وی کلچ اغوی دا جملہ وی دا غیر مقصد دا دے مخلوق دا اللہ دا ارادے نا بغیر حس نشکو لے او دی کے نسن نصوص موجود دی قرآن مجید کے اللہ فرمائی وما تشاؤون الا ان یشاء اللہ تاسو کولو آئے چھ اللہ نئی غوختی تاسو ارادم نشکو لے دے اکار چھ اللہ نئی غوختی تاسو رے اکار ارادم نشکو لے اہو بیا سوال را گئے یرا اللہ تر قسم نسبت ولی وشو اللہ خالق دے کاسب نہ دے تاسو اکثر علماء طلباء ناسی خبر پوئے گی زمان کنا عوام ناسی اللہ خالق دے پیدا کون کے دے اللہ کون کے نہ دے اللہ پیدا کون کے رسے نہ دے کون کے نہ دے اللہ خالق دے کاسب نہ دے اللہ تر قسم نسبت ولی وکو تبلیغانو دا خورا کوپر نظریہ دا ماوی ہاں ہاں پیمانہ یہ وہ ساتا چی دا کم بنیاد باندی پا تبلیغی جماعت پتو لگے ماوی دا قرآن دا نصوص سر بسکے پنزل شل آیاتونا چی علت اللہ تر قسم نسبت کی گی خو ہاں قسم پا مانا دا خلق سر دے قرآن مجید کے اللہ فرمائی وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا قسم میری پا اسمان او داغی پا جوڑا ان کے باندے وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا قسم میری پا زمک او داغی پا گوڑا ان کے باندے وَنَفْسِ وَمَا سَوَّاهَا قسم میری پا نفس او داغی پا برابر ان کے باندے زیم دا اب پنزل شل نصوص قرآن مجید کی چاہے کی صراحتاً اللہ تر قسم نسبت چویرے دا خلق نسبت نرے آحل تا تعبیر دا اختیار شویرے چھے دا خلق نا تعبیر پا قسم سرا شویرے لکہ پا تبلیغی جماعت والا باندے تا فتوہ لگے دا غوی دا مطلب او دا مراد تا پوست نے کہ زیم پا قرآن ماندی ہو گیا کلٹا پا لگے بیا برا قرآن پا دا آیاتونو ماندی ستاٹا پا کلا رازی اب برا المحترم دا آیات وہ ساتھ ہی ضرورت تا خبر کوم پاگی باندی تبلیغی جماعت والا تا مویم دغا ننکر پزائل صدقات پزائل اعمال پزائل حج ہر کتاب پا حوالی سر یو سڑے رازی خلق کلاوئی جب کلاوئی منگ دخپل اکابرو دی یو یو عبارت زمداریو انشاءاللہ منگ دخپلو اکابرو دی یو یو عقیدی زمداریو کہ پنج پریان اعتراض کے بیازی مواریو کہ وابیان اعتراض کے بیازی مواریو کہ بریلیان اعتراض کے بیازی مواریو کہ سیفیان اگا بریلیان خاص ڈلا اوی چکم پس صبح سرحد کے پس پی نجاوہ کی بریلیت خورائی دا اگا طرف میں اعتراض بیام مونگ تیارو انشاءاللہ سلیرش گھنٹے مونگ تیارو پار